السلام عليكم les jeunes. عاود تولي juste 2 secondes قبل ما نخرج parce que un truc très important نقولو. انا كنت شوف بدلت شوية بلاصة، خاطش موالف سالفادور دالي، اليوم décidé يا خو شوية قران شوية دين، يعني الدين و sujet نهضر عليه ما عنده حتى علاقة مع الدين. Donc جيت نهضر برك، je vais faire vite. كاين واحد دوكا دار لي un petit commentaire، ماشي un commentaire، بعث لي un mail، قال لي، il m'a fait rire والله، قال لي والله tu m'as l'air sympa انتيك صايري. قال لي vrai Algérois؟ Alors ماشي vrai Algérois، انا normal Algérois كيما كاع les Algérois، ما كانش vrai ولا مقود. قال لي علاش، قال لي tu m'as l'air sympa، tu rigoles، tu es tranquille. Donc راك شايف les Algériens يحبك شغل يجيبها لك bien مع الاول ومن بعد يعطيك. حاول سيدي، قال لي بصح هذا ما قدرش، لازم تزيد تنوض بكري خويا. قال لي بصح علاش تلبس كيما les pédés؟ تلبس كيما les pédés تقعد مينا. والله décidé ندير لك petite vidéo، je vais te consacrer 4 ou 5 minutes et je me casse. Est-ce que راني لابس كيما les pédés؟ هذا لبسه كيما les pédés؟ هذه les vidéos اللي شفتهم من قبل تاع les pédés. Et puis juste pour info، يعني ليك اللبسه و la mode حاكمينها les homos، صح؟ ما باليش اذا tu savais ولا لا. لا Gucci، Lagerfeld، شكون تاني يا ربي، Jean Paul Gaultier، وخلي كاين بزاف. لا غالب عندهم un don في la mode هكايا، c'est des créateurs. Donc كي يلبسوهم les homos و c'est les homos qui créent la mode. لا غالب اذا هما يلبسوها في ال début، من بعد تجي الغاشي للشعب. بصح انا على حسب شوفه جاب لي ربي مانيش لابس كيما تاع la mode، يعني جاب لي ربي ما باليش، بالك هاد le moulon هذا كان عند les homos ça fait 4 ou 5 خرج، بصح هذا لحقني انا يا خو شعبي. ولا لازم نلبس تشونغاي؟ ها لازم نلبس تشونغاي وندير نعناعه ونلبس béret وشغل انا مقود يا خو، يا خو بالك وليد العقيبه وكذا. ما تقعدش بينا يا خو، البس برك يا خويا، دير لنا فيديو، انا حاب نشوفك فاش تلبس نتايا. عباك شنو، même لابس جلاد، même لابس جلابه، ما ديما قودني فيك يا خو، البس كيما حبيت. يا خلاص، هذا ما كنحوس برك ندير لك la vidéo vite في هكايا ليكا. يا صح، تشاو.